رحمان صدیق اکبر دا ہے، اڄ تک یاد زمانے کوں احسان صدیق اکبر دا۔ ہر وصف بیان کریندا ہے، قرآن صدیق اکبر دا ہے، اڄ تک یاد زمانے کوں احسان صدیق اکبر دا۔ ماشاءاللہ، جنہاں ہستی دی انتظار ہئی، قبلہ آپ شاہ صاحب تشریف گھن آئن۔ تساں ذوق دے نال ٻاہوݨے، توجہ دے نال ٻاہوݨے، ادب دے نال ٻاہوݨے۔ شاہ صاحب قبلہ دا بیان ذوق نال سݨݨے، شوق نال سݨݨے، توجہ نال سݨݨے، محبت نال سݨݨے۔ ذوقدار نعرہ سݨو تے میں آپ کوں دعوت خطاب ݙیواں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ۔